ولا تنكحوا المشركات حتى يؤمن ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم ولا تنكحوا المشركين حتى يؤمنوا ولعبد مؤمن خير من مشرك ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون. شپږم قانون د اصلاح د کور ذکر کېده چې کور ته مشرک مه راوله، که مشرکه دې راوسته زامن به درله بېدینه کي، کور به درله بېدینه کي، تا به هم بېدینه کي، نو خپله لور خور مشرک ته ورکوه مه. بیا پس منظر د آیت مبارکه هغه مونږه ذکر کړی چې پس منظر د آیت مبارکه یا دا و چې مرصد ابن ابي مرصد دا واقعه وه او سبب نزول د آیت مبارکه هغه واقعه ګرځېدلې وه او یا دا وه چې عبدالله ابن رواحه رضی الله تعالی عنہ دا واقعه وه پس منظر نه پس تا چې کله مونږ سبب نزول ذکر کړ نو بیا مونږ ویلو چې ولا تنکحوا المشرکات حتی یؤمنن، د نکاح اطلاق چې دی نو دا فعقل هم کېږي، دا قوت هم کېږي. نو نکاح د مشرکاتو زنانو الله حرام کړی دی، عقدن هم او وطین هم. نو رب کریم وی ولا تنکحوا المشرکات، ماخلی تاسو بنکاح باندې مشرکو زنانو لرا حتی یؤمنن تر دې پورې چې دی موافق شي او ایمان راړي. ولې یو طرف ته مشرکه او بل طرف ته موحده، دې کې فرق دی د ځمکې او د اسمان. ولأمة مؤمنة علت شو دپاره د ما قبل ځکه خامخا هغه مینځه مؤمنه موحده خیر ډېره غوره ده من مشرکه د هغه مشرکې نه. ته چې کومې سره رغبت د نکاح لرې هغه مشرکې نه دا مؤمنه مینځه ډېره غوره ده. ولو اعجبتکم اگر که خوند درکړي تاسو ته دغه مشرکه د خپل مال په اعتبار سره، د خپل جمال په اعتبار سره، د خپل کمال په اعتبار سره، د خپل حسب او نسب په اعتبار سره، حسب دارا، نسب دارا، جمال دارا، مال دارا، خود مشرکا ماخلا بنی
nikah banda kaidara darina yum winza warada muwahhidai dausna Akhwana Rasulullah dan Peygamber Pak sallallahu alaihi wasallam meliu tunkahul mar'atu li arba'in Akhwana Rasulullah dan Peygamber Pak masdina meliu tunkahul mar'atu li arba'in khalisana nikah ciki dan seluruh wajuna ciki lemaliha ولجمالها ولحسبها ولدينها या खज सारा निकाह की दागे रमान रोजी की जामादारे या खज सारा निकाह की दागे जमात रोजी की जामादारे या दागे हसब रोजना नसब जोजना चाह हसबदारा नसबदारवी और यानी का जिंदगी नो पैगंबर पाक भेलू दीन हाद दीन दवजना उदाड़े कहीं पैगंबर पाक भेल फजुफुर या फजुफर बिजाती दीन तारे बदियादार दीनदार वर्गा दीनदार या तरजीह वर्गा माल का मुगोरा जमात का मुगोरा असर और नसब का मुगोरा असल चले द्वारा दीन तो गोरा दीनदारी मुगोरा वलो आजाबतकुम मुफस्सिरीन किराम दी जायबान दे दा सलूर जहतुना जिक्र की लोजब ताला बखंदा कई अगर तो खंदा कई ताला पैतबार माल बांधे और पैतबार जमाल बांधे पैतबार हसब बांधे और पैतबार कमाल बांधे लेकिन चिकन मुशरिकदा नुदे यौकम मगोरा विंजा वाखला मोमिना मुवहिदा या द्वे माना माताउस तकड़वा कताउस तया गई वाला दामी इतना फखरने बांधने की बखज़बान ने आम खज़बान काबिया मिंज़बी और क्यों मिंज़नी वाला अमा खाम खाखज़ा मोमिना डेरा वाला का मुशरिकिना का मुशरिका फंदे की लाशुरा सिर्फ दाना आया सिर्फ दाना रब्बे करीम कोई वला तुनकिहुल मुशरिकीना हत्ता युमिनु सिर्फ गाना कोई का मुशरिका मरा वाला खबला बच्चे चेताना रब्बे करीम दर करेदा जुस्तायुर दादे देव मुशरिक को जीनत मुनगरजी वला तुनकिहुल मुशरिकीना पनिका के मौत कविता सोखबले दुआ मुशरिकान मुसावरा हत्ता युमिनु तरदे पूरे जारे ईमान आड़ी तरदे पूरे जारे मोमिनान मुआहिदीन शी ज़का ददी व जानदारा वला आबुदुल मुमिनुन खैरुम मिन मुशरिकिन इल्लत ज़िक्र कइल पारा दमा कवल ज़का खामखा यौमाना यौ तौजी खामखा यो गुलाम कुछ मुवहिद नो खामखा गुलाम मुवहिद मोमिन डेर पारा मिन मुशरिकिन तो मुशरिक सड़ना वलो आजाबकुम अगर कला मुशरिक ख्वांदर की ताशुरा पमाल खबरसारा पजमाल खबरसारा पकमाल खबरसारा पहसब खबरसारा या वलो आजाबकुम
अगर तो फंदे की तासुरा माल का मुशरिक, जमाल का मुशरिक, कमाल का मुशरिक और हसब और नसब का मुशरिक तासुरे फंदे लेकिन ईमान न बेजली मुआहिद नरे, ईमान न बेजली मुआहिद नरे नबिया वाला मुआदा या द्वेम तौजी दावत इतलाक पयो आम बांधा बांधी की कहा या गुलाम मीना को गुलाम नहीं वाला आबुदुन खाम खाबंदा मुआहिद गरीब ने गुनाहगार हुज्जत मुआहिद नो खैर मिन मुशरिका आदे वरद मुशरिकना वलौ आजबकुम अगर तो फंदर की तासुरा मुशरिक बलतु अल्लाह आमीन मुगल चिजमुंगा को तराशी चा दीनदार राशि और अल्लाह की जमुंगा आमल नसीब करते जमुंगा चिंदारिशी चाराम देव मुआहिद दीनदार करारिशी लेकिन अल्लाह बटूर दुनिया दा आसरे हाजिर की अल्लाह बटूर दुनिया दा रायना वजरना मंगौली दलूल मुलियानो तश जामल दीनदारी का नबनोर पूरा दुनिया का लोग बुजुर्गान चजान तोई दारेलमा आदजी न सिर्फ माल बजी दारेलमा बजी मा सिर्फ जमाल बजी जमाल ले वर्की माल ले वर्की ओहदे ले वर्की अगर काल जमाने बढ़वा वाली जमाने बढ़वा दी मुशरिक और ईमान रोज तो खबरा अगर के बढ़वा तू रागले कुछ कर पैसा मुखालत अगल वर्की लू बंदे ओमना रकार दे और जुजुल रावली नोम नसबदार जमानदार पूरे और मालदार पूरी दा दस्तूर द जमाने द जाहिलियत हो माता सवेलू च जमाने द जाहिलियत दस्तूर दाओ चला गई रग़बत वा निकाह मुशरिकात को सिर्फ नसब करे वाला कतल और मालदारी का और रग़बत पे लाओ कि काफिर और मुशरिक की कुछ हसबदार और मालदार भी नन सबा खलक सदावे के ज़ुहर सरने मुत्तफिक यो दावता की इल्म दे जो हम दरो है इल्म दीन नरे चला मदरसे ने और सारे पारिक शो और आवाजान ले उसूल रुमियाल पैदा कर और या इसमें रुमियाल पैदा को आगे पसार बांधेवान चो कश्मीर ओम चला मुस्लिम रुके हो जाओ खुद बलिशान थे मोटरसाइकिल पैदा कर डर रात ने खाल कोई देर पारिक शो है चलता दी देर नोए तक वाले नोए खास कर दरोजन मुज्तहिदीन या तक वाला नमाज से इस्तिका वसाद और दरो होय जमुन शेखुल इस्लाम होय उमर रोज के ज़ियादकार बार है मुंदान पर जब शोरा का करो शेखुल इस्लाम दरो तकीनी देता इल्म नोय जलीम मुतफिक तरीके से इल्म ले जहल ले शो दारेंगे कल कल खलक यो दावत की अवाला दावदारा वही अरे जी मेरा ज़्यादा तरक्की कर रहा हाँ लगा जमा कोड़ा चुका जाहिल करो
چې مدرسې نه چا سوال کړ ډاکټر ورنه کو انجینیر ورنه کو دا مونږ له ترقی کړل او دا ټول خلک دا وایي چې اوس ډېره ترقي وشوه او ډېره زیاته ترقي ده زه نه یم متفق د دې سره دا هغه سره دعوه وکړي چې هغه زمانې د جاهلیت نه نو خبر نو دومره به یې زه به درته ووایم یو طرف ته د علم دعوه کول او بل طرف ته د ترقۍ ته جاهل ځکه د ترقۍ دعوه وکړه این زمانې د جاهلیت نه مخکې نه کړی بیا په زمانه جاهلیت کې پروت دی او هغه زوړ جاهلیت بیا رامعاش شوی کوم یو شی دی چې نشته ترقي صرف دا چې موږ د ترقۍ په دې ترقي نه راځي شراب دسکل شروع کړه ترقي وکړه يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس شراب کو د زمانې د جاهلیت دستور تا شراب شروع کړه تا ترقي وکړه د زمانې د جاهلیت ته لاړې یاره جی مون ترقی کرده چه سورا عہدیدار دی غٹائن دی ہر یو جان لبیا سب کلو کلے الگ ساتھ لے ولکانی ساتھ لے یاره جی مراتا ترقی کرده زمانہ دا جاہلیت کی دانکان معیون ساتھ اور دا زمانی دا جاہلیت دستور واللزان یاتیانی آمینکم آزونا نو دا زنا خواهر ٹیم لواتت کی دو کتو آئی چیئر جی منگ ترقی اگلا مینا بازار کڑے رزیاد زنان کی گی دا مرغوز دوزخ بازار کڑے رزیاد زنان کی گی دا ترقی تا کڑے دا چه خزر لغڑے کے او بار دلاف کرے ندا خود زمانی دی جاہلیت دستور الزانیت والزانی فجلدوا كل واحد منهم کہتا واحد منهم زیادہ ترقی شوئے دا غلام کر دے امین کر دے دے یتیم مال خوری شرمینان اور چورمینان او اغید یتیم مال شروع کر دے زکاة راشد و حسابدار مصابدار وانی تقسیم شی کہ کم اور اداری غیب ملولہ جہیز سامان کی اور غیبان پر نرسی کی نو بذالک اللذی یدعو الیتیم داخل زمانے دے جہیت دستور دا یتیم اور رندو رندو مار پڑل اور رکھول دیتا ترکتو ہے دستا جہل دیتا ترکتو اور کدا ترکی چھ غلا دے رشوے دا نراقب زمانے دے جہیت دستور السارق والسارقة فاقطعوا أيديهما داخل زمانه الجاهلية دستور الله تعالى إسرائيل آياتنا راجل او گواہی چلتا زمان ترقی دا چیارا زنانم گراف کرے کورنا مراف کرے نو بار مراف کرے اللہ کو ترقی ندا کو جہالت ہے آپ زمانت جاہلیت کی گرزے دے رب کریم وردائن قرن فی بیوتکن ولا تبرجنا تبرج الجاہلیت الاولا کتوائی چمون کا بار راف کرے اور بھی حجاب راف کرے گورا پر دکو سر ظلم شروع مداخل زمانی دے جاہلیت دستور اللہ دالی اصلاح کروا چھے یدنین علیہن من جلابیبین کتوائی چمون راف کرے اولادی زیب و زینت منگا تمخا مختے او من تمخا گڑی گی اور پیسبوک گڑی گی پنیٹ گڑی گی حجروں کی گڑی گی پہاڑ میں فل اغائی سجاو کرے اور گڑی گی نراخد زمانی دے جاہلیت دستور اور اغائی با گڑے دے نکتوائی چدا ترقی دا یا زبر اباق و کھن بھکور دا بچکر منو و مرکز پل کے شروع کم داخل جاری ہیں نو دا ترقی دا میلو خان سے دا ترقی کو زمانت جاہلیت کے وقت عامر ابن قرآ پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم سخرا غلطے مارے دول کی اجازت رکھا
पैगंबर पाक ورته دا فطره به او کمال لاندې کړو نو ما سنگینه سزا درکولا او شړل دې به عزت کړل دې کتوای ټول سورنا او شراب دمی ګډول دا ترقیدا نو دا زماني جاهلیت دستور دې رواني زماني جاهلیت تا لتتبعون سنن من كان قبلكم تاسو باندې په خوانو په طریقو باندې بیا رواني دي جاهلیت به بیا راځي او رواني هر جاهلیت تا دعوت کې د ترقی زنمان داوی دا دی هغه شروعي چې جاهل دی د قرآن نه دا دی هغه شروعي چې جاهل دی د تاریخ د اممنا هغه جاهل دی د الملل والنحل هغه جاهل دی د تاریخ د زمانینا نو اجوږي ما د جهالت کوي مخکوم حسب و نسب مالداری و دینداری نوا اسم حسب و نسب ہے اللہ اس کو بگر حسب نسب دیر کم ہوئی اس کو حساب صرف روزی اور کارٹن جوڑے چولی اور بس آگے اس کی جوڑی نور چکم دے نو پتا دا کارٹن کو جوڑا کے منگکان منڈی ہوئی اور جنہیں کی صرف سیکی ہوئی میں تیری دیوانی با اور مسئلہ اخلاص صرف دا کارٹن کو جوڑو باندے چکن دا بچہ تھجر خراب کرے اللہ اور بد اخلاقی ماشاءاللہ بد اخلاقی زمانی جاہلیت دستور نن زمان استاد زمانی زیور اور زینت کر زیدہ لگے زکاة دے پولیس کے اور بڑے بالکل والا اداروں کے دیکھے خودیوں کا لاسپور ویدن تو سرلام شاہ ملاقات کو داغا چکملن زوات پر 500 ڈبلوں نماتی ہے یہ جو اخلاق قرآن دور اخلاق ہے تحذیب ہے اللہ رضا ولعب خامخا غلام یا خامخا بندہ موحد مومن خیر من مشرک الولد مشرکنا ولو آجبکم اگر تو خوندر کی تاسولا مشرک اعتبار کمال و جمال تحسر اور کمال سرا ولی مشرکا مراولا علت مشترکا مشرکا مراولا مشرک لا تمور گوا مشرکا مراولا مشرک لا لور مور گوا ولی وجسدا وجدادا علت دادے اولئک یدعون الى النار اولئک دا مشرکان یدعون الى النار بلی خلقلا یا بلی تاسولا الى النار اورتا والله یدعو الى الجنہ اور رب کریم بلی تاسولا رب کریم بلی پترد جنت والمغفرات بخری بإذنی و حکم خلصا توجہ کا دا مشرکا دا بتا اوردر بلی زان ہوگا دا مشرکا دا بتا اوردر بلی ولی دا بلی اوردر ذکرہ بلی چرا بجرا بلی شرکتا دا بلی اوردر بلی زکاة دا بجرا بلی شرکتا اور شرک سبب دور دے زکاة زمان رب نظام دے زمان رب قانون دے ان اللہ لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء شرک رب کریم نہ بچی زمان رب قانون دے ومن يشرك بالله فقد حرم الله عنه پیری دا اللہ برخیدار کر پیرمئی و غلط پیرمئی کے ضرورت ہے موحد ہوئی
الحمدللہ شرکیات ختم شو تو ایلک وزان ماندیدہ شو تاتام رٹیونیم ضرورت آگیا شکر تاتام رٹیونیم ضرورت تم مشرکی تم مادہ پرست مشرکی تاتام رٹیونیم ضرورت ہے تام شرک نرپی جندر اجھلی زگا چکر نتارا خبر و پچماش شرکیات ختم دا شرک نرے کم مزار دے چاہ بن شو کم مزار دے نوی نوی درگاہ گانی کلاوی کم مزار دے چاہ بن شو کم درگاہ دے چاہ بن شو اور پیر پرستی آپ خدا سے عروج بان گروان رہا اور علم غیب دعوی خدا ہری مصیب سر کی شروع دیو کی چاہتا خزن آوتے دا چلتا سڑیر آوتے دے چلتا پیر آوتے دے حتی چاہا موحدین زانتا ہوئی نو اغیون دے علم غیب داوی شروع لے وزانی دا اللہ بلا خدار ہو گردو کلا بڑے جا کمیس پلیشتو گئی اوائی بزانتا موحدہ و خختگونہ ناپ گئی کمیسونہ ناپ گئی زانتا ہوئی موحدین اور کزی گر گئی ویار جی دا زمونگے و طریقہ دا دا کپر طریقہ دے اختیار کرے دا لیکن حالت زندگیت اور جد جل طریقہ دے اختیار کرے دا اور دوائی زان نصف موحدین اور ایمان شرکیات ختم کرو تلال مشرک شوئے تلال مشرک شوئے دا کم طریقہ دا کم شریعت خود لیوا کہ تک کمیس ناپ کا اور ایمان پتہ لگی اور تک کمیس پلیشتو کا یا خفتک پلیشتو کا دادا لبن سناف کئی وہ طریقے دا پر اختیار کرے دا دا خزیار اندام دا پلیشتو کا اتلا چکر میں سارا شکر ہوتی پیر دا زمانی پلیت دا پیر اللہ ماشاءاللہ دا زمانی اغلس دا پیری اغلس زمانی پیران اغلس ترین گندا نجس کہ نجس العین و دروئے دا خنزیر نام ورطیر ندا دن زمانی دا پیران دی خلق غرق و تباکر سوکرا پاسی ندا پیرائی پر جامعہ جہاں پیغمبر پاک گستاجی کئی لکہ عبداللہ رسجاغ رسمیر کا گستاخ کرے دا گستاجی کئی دا پیغمبر پاک و بس لیبت بھی پیرائی کی لی دارنگے دا زنانوں بھی زدئی اور دا زنانوں حجابنا رستون کی دنن زمانے دا اجھل اور جائز ملا شعور دور کی دے شرک ختم شد تو سب کو شرک دے تو موحد خوش بہمائی کے پروت دے غلط بہمائی کے پروت دے اولائکا دقا مشرکان رابلی تاسولارا رابلی خلقلارا الانار اوتا دکا شرک دے رابلی دا شرک دعوت اگورا اسا تو اسا شوڑو دے آغا دا شرک شیدائی اور دا شرک پیدائی آخو مخینا شوڑو دے تداڑے و تاور سرا روغا شروع کلا تاور سرا روغا شروع کلا تو یا احمد رضا کی کتابوں میں کوئی ایسی بات نہیں جو گمرائی تک پہنچتی ہو نو اپستا پہیت کی نظرہ در نشوے تدا پہیت کی در نشوے نظر کراچی و مناظر اسلام میں آورے دو نو آقام چکم دنو امام احمد رضا سی بطول شروع پر ناشنا انداز کی اکلا کلا دیوئی دیوبندے چکم دنو زبر دیوبندیان پہ عبارات و باسکون دا دیوبند پہ عبارات و جن ادھر سوک باسکون کی دیوبند پر ایمان سابی اور پر ایمان سابی کی بیاد دیوبند پہ عبارات و باسکون کی و جلد دیوبند تشنون دیوبند پاتے شو نو آگر آگل نو آگر مناظر اسلامی گئی نو آغام مشرکین سے پتن شروع کرو نو آغی کلال وردن شو او آغا بریگرا داکر دیوبند کنون باندے جزان تا موحد ہوئی نندلت دیوبند کنون باندے تو گوڑا دا 50 سالہ کی نوی سیمپلی جاؤ ہوتے او دا نوی ایجادات چکی گی او دا پر بے خور کے دا نوی ایجادات دا چراؤ وطل دا دیوبند پر جامعہ کو نشو دا نشو
उलाइक यदऊन इलन्नार खलक रा बलन शुरूरी उर्दा शिरक दा किस्म शिकिया दावतल मुसलमान खुश नहीं के रोते तो ये डेर मजेदार मा और अल्हम्दुलिल्लाह खैर सही शिकिया तुम खत्म कर दी कि चले तरम जाके तुम बाजार को दौड़ लगा के मुशद्दद न करते ताकत में की जरूरत है उलाइका दा बलिदान बलि खलकुलना इलन्नारे उर्दा वली ज़कात शिरक तरबल कई और शिरक सबब दौड़ दे फ़क़द हर्रम अल्लाहु अलैहिल जन्ना व मअवाहुन नार वल्लाहु यदउ इलल जन्ना अल्लाह बली कलकुला अल्लाह बली कासुला जन्नत वली तौहीद दा सबब जन्नत मन क़ाला ला इलाहा इल्लल्लाह दखलल जन्ना मन क़ाला ला इलाहा इल्लल्लाह चाच ला इलाहा इल्लल्लाह वे खालिसन मिन क़ल्बी मुस्तयक़िनन मिन क़ल्बी कामिल खालिस इखलास और यकीन सरा दखलल जन्ना जन्नत तवज़ी दा सबब जन्नत वल मग़फ़िरह दा सबब मग़फ़िरत आला जिसको गोरा मुस्नद आज़म के इमाम अबू हनीफा हदीस नकल कई छे साहबे कराम में या रसूल अल्लाह मुवफ़्फ़िक़ीनोना उम्मे और साहिब जान नाम के पाती की या नवे आओ मुवफ़्फ़िक़ीनोना जान नाम के बाद से और खलक पाती भी जिब्रील बता आवाज बावी अब चल गई या हन्नान या मन्नान बिया बिल आखिर उगत रिवायत है दाबाद जन्नत नाराव रसलशी और दतबा मग़फ़िरत को कड़शी दाब जन्नत राव रसलशी और जन्नत तब दाखिल शी दतबा मग़फ़िरत को कड़शी नो वल्लाहु यदउ इलल जन्नति वल मग़फ़िरति तौहीद सबब जन्नत दारिन तौहीद जरे मा सबब मग़फ़िरत नो वल्लाहु यदउ इलल जन्ना वल मग़फ़िरत बिइज़्निही व युबय्यिनु औ बयान अल्लाह ताला फल आयातना खल्क़ुना लअल्लहुम यतज़क्करुना इज़ा क़ालत को नहीं बंदो नसीहत वाक़ी आयत मुबारक की नूर मुखबरिश्ता द नासियत और मंसूखियत का एतबार करने अब इंशाअल्लाह भी